تیرے شہر دا کرݨ طواف آیاں۔ آہا۔ میرے مذہب وچ یار ثواب اے۔ دم نکل نہ ڳئے پردیسی دے۔ السلام علیکم دوستو، تے میݙے سنگتی، اے لازمی نہیں ہوندا ٹیلنٹ ڳنے چ ہووے یا ہووے کرسی تے، تے یا ہووے سوشل میڈیا دے اُتے۔ اتھاں ٹیلنٹ چھپیا ہوئے، جیڑھا تہاکوں عطاء اللہ دی کٹ سݨویسی، تساں ویڈیو توں اے ایں تاں کریسو کوئی نہ۔ مجاہد منصور ملنگی دی آواز ہی میں بھل ڳیا۔ اوندا آکھݨ طالب دا، طالب دی کوئی نہیں، میں کم بعد آکھن پہلے۔ تے اوندا کم تو تھوڑے جیہے رکسی، لیکن میں اوندے کول وینا، اوندی مہربانی ہے۔ ٹیلنٹ لکا ودے، اگر اے ملنگ ہووے ہا تاں ایندے کن ڈھیر سارے کنجریاں جیڑھے پیسے چݨے نے۔ بݨ ڳئی ہے، ہݨ بݨ ڳئی ہے۔ اوئے، اے میں آ ڳیا ٹیلنٹ دے کول۔ چھلیندا ڳنا کھڑے تیرے کول۔ لیکن ایݙا ہک ایکوں تجربہ ہے مجاہد منصور ملنگی والا۔ تساں آکھسو ہے اوہو بے غیرت۔ سݨا بھئی، سݨا بھئی۔ پرہاں تھی کھٹو۔ ہاں، بس ٹھیک ہے، اینوں سامݨے تاں میں کلیئر تاں۔ بس ٹھیک ہے نا جی۔ ہاں، سݨوا۔ میں کوئی تاں شرم آ۔ اے شرم کوں بھا لا مرے، شرم۔ شرم کس دی آ؟ پچھے گھر رکھ شرم کوں۔ ہاں۔ میں ہٹا کھڑا۔ تھوڑا جیہا پرتے تھی کر، پرتے۔ ہاں، انہوں والا نظر سے نا۔ میں کہنا چھلیندا۔ اے مچھی میں نہ تھبا، چل، اے چھلی پر تھبا، چل سݨا۔ ایویں ݙیکھ جو تیݙے اڳوں کندھ ہن، اندھارا ہے، کوئی کندھ دا کھڑا۔ نہ اڳلے تے ݙیکھ، نہ پچھلے، میں ݙٹھا کہاں۔ ایویں ݙیکھ اڳوں موئے ٻیٹھن سارے۔ چل ہاں۔ میں شرم آ۔ اوئے یار، شرم کوں کٹ سٹ، میں کٹ سٹساں شرم کوں۔ شرم دا کیا تھئے؟ مجاہد منصور دے ٹیلنٹ تے بندہ رکھدا، لیکن آندا تھوڑا شرم آ۔ میں اتھاں ڳنا چھلیساں کھڑا آکھ۔ آ کی مزہ نہیں آندا، بس سݨوا۔ پورا تے۔ اے کچھ نہیں آہدے، مرے شرم اݙا، ہاں۔ یار، میں تاں آکھ یہ ولا کائیں ولا میں کو ہݨ نہیں آ۔ ہاں، چل، چل، آ۔ چل یار۔ چل، انہاں کوں ذلیل کر دیا، ݙیکھ۔ توں ٻاہر ہٹ، میں شرم کوں بھا لا، توں چل بس سݨا۔ کائیں ٻاہر ولا سݨا، میں اے توں ٻول سݨا، چل، لیکن اے ہݨ زیادتی تھیندی ہے۔ 2 منٹ دی ویڈیو بݨ ڳئی ہے، لیکن پرلے آکھسن یار، اے تے کوڑ کیتا سی۔ مولوی جی کوڑ ماری ڳئے۔ ݙو کٹے سݨا جے کوئی مسئلہ نہیں، لیکن ہووے نہیں، میں دھج نہ لڳے، ایویں بندہ آکھے توں بین تے ایں تے واجے نال ٻیٹھا۔ چل۔ چل۔ سٹ، شرم کیا مرے؟ ہاں، چل، عوام ݙیہدی کھڑی تیرو۔ اے نہیں، انہاں کوں چھوڑ، لائبریری کوں پرے کر۔ تے لائبریری ݙیہدے کھڑے ہوسن۔ لیکن جیڑھی مخلوق ݙیہدی پئی تے کوئی تے ویڈیو تے او زیادہ ہے۔ سݨا، چل، ڳنا کوں بعد وچ لے۔ یار، میݙا دماغ ہی ایہو تھیا۔ چل، ٹھیک ہے، ٹھیک ہے، دماغ فٹ تھی ویسی۔ ہاں، چل۔ شاباش، شاباش، میرا سوہݨا۔ چل یار، ڳنا کوں پرے کر، توں وت ڳنا رکھدا جا۔ ڳنا چھلیندی جا تے۔ نہ، نہ، ڳنا مزہ نہیں آندا، اولا خرکار پوسی۔ توں ٻہہ ہیٹھ، ٻہہ تھی، پراں ٻہہ تھی۔ ٻہہ تھی، ہیٹھ ٻہہ تھی، ٻہہ تھی، شرم آوے۔ میاں، اے تاں چھلوا کے، چل ہاں، سݨوا۔ سݨا۔ سݨا، سݨا۔ سݨا، 10 منٹ سی۔ تیرے شہر دا کرݨ طواف آیاں۔ آہا۔ میرے مذہب وچ یار ثواب اے۔ دم نکل نہ ڳئے پردیسی دے، ݙٹھا انج ماحول خراب اے۔ میں تاں ٹر ونڄݨے ای، شالا وسدا رہیں۔ تیݙے شہر دا رہݨ عذاب اے۔ یاسین، اڄݨ کوئی ٻال تاں نئیں، تیرا بالکل صاف جواب اے۔ ساوی سرمایا، جتھوں مینوں جھݨک ملی، ایہو سامݨے گھر مایا۔ تیرے وعدے تے بھل ڳئے ہیں، تساں تاں نندر کیتی، اساں ڳنے چ رل ڳئے۔ بس، اے تاں کوئی ڳل کر، ڳل پورا کر۔ جیڑھا سامݨے ݙسیندے، او گھر بے وفا دا۔ سݨا، سݨا۔ جیڑھا سامݨے ݙسیندے، ایہو گھر ہے بے وفا دا۔ تیرے کوڑے وعدیاں تے ہتھ جھل لیا قضا دا، جیڑھا سامݨے ݙسیندے، ایہو گھر ہے بے وفا دا۔ فن نال نبھاوݨ ہک پاسے، اوندے سر دا لاوݨ ہک پاسے، باقی کوثر سارے ہک پاسے، منصور دا ڳاوݨ ہک پاسے۔ ہائے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، کوئی ڳالھ نہیں۔ کوٹھا چوویا، ہݨ تاں دعا منگداں، شالا پیار نہ ہوویا۔ ہاں، ٹھیک، ٹھیک۔ تے شرم پیا کریندا ہے، بھلا جیڑھا توں ٹکا کے سݨے سائیں نا، جل میݙے کنے یار سݨے سائیں ٹکا کے۔ ٹھیک ہے، مارکا بالا حافظ۔ پسینہ آ ڳیا۔